وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين وثقلين. محمد سيد الكونين وثقلين والفريقين من عرب ومن عجم. محمد سرور कौनैन जिन्नो इंस हम बेहतर खल्क़ दो आलम सैयदे अरबो अजम. आप हैं हजरत मोहम्मद सरवर हर दो सरा. आप हैं अरबो अजम जिन्नो बशर के पेशवा. दो जहाना दाए सरवर ओ मोहम्मद मोहतरम. जेद ताबे जिनते आदम सब अरब ते सब अजम. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. او حبیب است از دارم چشم التفات در بلای ناگهان و در جمیع حادثات. آپ ہے محبوب حق اور شافع روز جزا. ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا. ہے حبیب ہر مصیبت والدی امیدگار. ہے شفیع ناگہانی آفتاں کی تے پناہ. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا أكرم الخلق ما لي من ألوذ به. يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث العممي. گرامی طرز خلقت من ندارم ملتجا. جست در وقت قیامت نیز در افتاد ها. اکرم المخلوق مانگوں اور میں کسے پناہ. حادثات عام میں گئے آپ میری تکیہ گاہ. اکرم المخلوق تیبن کون ڈیندا ہم پناہ. ہر مصیبت عام و خاص تو میں ڈی تکیہ گاہ. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن من جودك الدنيا ودرتها. فإن من جودك الدنيا ودرتها
रास्त अज जोद तो दा आखिरत अज तो करम अज उलूम तोस्त इल्म लोग नीज़ इल्म कलम बेशुबा दोनों जहां है आपका जूदो करम इल्म कुल है आपका और जुज़्व है लौहो कलम ए जहां ते ओ जहां डो है ते डाजू